waxaan ku eegayaa dhowrkan daqiiqo aan rabaa inaad ila baadi goobtaan baadi ayaamahan dambe laga dareemi karo nolosha inay ka maqan tahay nolosheena waxaan eegaynaa insha allah say ahaan jirtay xaaladii hore iyo sidii nolosha ay baadidaas maanta aad dareemi kartaan inay annaga nolosheenna dhimanaan ay ku dhacday aan u dhammaystiran lahayn maadaama halkudhegu muxaadaradinka iyo weliba koondiimeedkan saddexaad ee ansaaru sunna ay soo qabanqaabiso sanad walba uu yahay addiinu nasiixa waxaad ogtihiin inaan ku noolnahay xilli ama zaman zamankaasoo tiknolojiyada iyo maadada waxbarashada heerka laga gaaray ay heer aada u sarraysa tahay maadaama marka dhinaca tiknolojiyada heer u sarraysa aan joognoon ku noolnahay wax cusub ay maalin walba soo baxayaan oo indhaha haddaad isku qabataba markaad kala qaado wax cusub soo baxayaan social media aad aragto qofka maantay dadka iyagoo dangiigo gogashooda iyo sariirtooda korkooda haddana ay la socdaan fil aafaaq waxa caalamka ka dhacaya oo dhan nolosha noocaasoo wax walbo fududaa wax walbo aad kaa la fududeeyey haddana weli waxaad dareemaysaa in dadkii naga horreeyey ee awowayaasheen iyo dadkii ka sii horreeyey ee aanan soo gaarin aanana fursaddaas ama jaaniskaas aanan helin haddana annaga ma nihin annaga adduunyadan hormartay ku nool ma nihin kuwo ayaga qalbi ahaan ka degan nolol ahaan ka farxad badan waahi marka sabab waxaad dareemaysaa marka inay baadi maqan tahay baadidaasoo ay muhiim tahay inaan isweydiino aana isla goobno oo aan isla raadino arrintaas aan sheegayo ee diinta waxa weyn agteeda ka ah eeaad dareemi karto inay maalmahan ama ayaamahan dambe xoogaa ay aada u liidato oo nolosha dadka aysan aada ugu jirin waa arrin muhiima aada muhiim u ah raadinteedana aada muhiim u tah maxay tahay qiimaha uu leeyahay waqti barakadii laga qaaday maxay tahayse nolosha qiimaha ay leedahay haddii aysan barako badan lahayn maxay tahay faa'iidada awlaad badan laga faa'iidaayo haddii ilaahay uusan barakayn se maxay tahay cimriga iyo cilmigaba waxa aan ka faa'iidi karno haddii arrintaas aan ka hadlaayo oo muhiimadda gaarka leh ee barakada ah ay ka maqan tahay waayo hore ooda maqli jirteen oo markaad qof caawiso ama oday weyn caawiso wuxuu dhihi jiray barakow waxay ahaan jirtay wax caana barakow ayaa maanta dambe maqalkeeda uu sii yaraaday soo ma noloshaan hormarsan ee aad aragtaan ee aadka u hormartay dhinaca waxbarashada iyo tiknolojiyada iyo dhinac walba waxaa qofka eego ee sida runta u fiiriyo uu dareemi karaa in barakadii dhinaceedii yaraan ay ku timid mar walbo ilaahay addeecidiisa iyo diinta dadku ay ka jeestaan ama ka mashquulaan oo waxyaaba badan ku mashquulaanna barakada way yaraataa haddaba waxaa isweydiin leh baraka maxay tahay haddaan si u dhigo fudud anoo waqtiga beekhaaminaya wax walba oo badan waxa ay ku yaraadaan waa barako la-aan wax walbaoo yarna waxa ay ku bataan oo badiyo oo bullaaliyo waa barakada waa eray diini ah wax walboo ilaahay loo nisbeeyana wax walbo ilaahay loo nisbeeyo markaad u fiirsato ilaahay wax walboo dhinaciisa loo nisbeeyo waa wax barakaysan qur-aanka ilaahay wuxuu leeyahy wahaadaa dikrun anzalnaahu mubaarakun waa qur-aan barakaysan kulligiis haddana suuratu lbaqara baa si gooni ah xadiid ugu soo arooray inay si gooni ah u barakaysan tahay qur-aanka ilaahay wuxuu ku leeyahay walow anna ahla alqura aamanuu wattaqow la fataxna calayhim barakaatin min alsamaai waalard walaakin kadabuu faakhadnaahum bima kaanuu yaksibuun dadku haddii ay ilaahay si saxa uga cabsan lahaayeen oo cabsi dhammaystiran oo dhaba laga heli lahaa la fataxnaa calayhim waxaan kor uga soo furi lahayn barakaatin barakooyin cirka ka imaanayso min asamaai iyo wal ardi dhulkaba oo marka cirka uu ka imaado roob barakaysan
وأقول لكم كده وأركتين وحكسوا بحه فائدة لوين الكلام مروى وينهن وين الكلام فائدة بدينهن هذا سف عن أوقف فكرتنا بيو هل ده دمله أو أن دنانين أن كلين أو عرك أسكيمي مركي أقول لكم كده أن وحكسوا بحه فيريا ومرها ددمية قرها سيعود أنا ما عن بها ببايعه كلي بس بس حتى يلين تفيريا بيه الغور أبشي إلى وحليه هاي وفي الأرض قطع متجاورات وجنات مركو كشاكير إلى وحليه هاي يسقى بماء واحد هل بياء أو إسكو كل نوع أو إسكو كلرة أو إسكو ردنا بالغور أبشي لكن مري اسم الله يك ووين إذا يسيهين من أها إسكو ردنا مدوا كو جبنا يساو بس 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 كبيء قوني أو عرق أغي ما ذي أو كل ما تشرو مد وا جرين مد موسكو إيجي هو أما عدان أما هو عجار مد أفكار هذا ينوع عرقتين جرين كده وزايد هذا اللي ميسو واحد هذا هو وين ماله إلهي وح ولا يسقى بماء واحد لكن محوط بديجة إن في ذلك لآيات لقوم يتفكرون تتفكر يا أرنتس آياته ولا ليال بركة حل أي بدنجت ويجرت أو هراء الله صار عارف حل آخر الزمن كأه أو الزمن كأسود وهذا قيامة السود وهتنا والعرق دهنا سيدا حديث كان كوهين إنه أما الرسول صلى الله عليه وسلم والناس هاي عمرك بركة دي سواء إنه إعراضه لجنة فائدة يستو علمك بركة دي سنة وإن دتك لجو أنفعه الله شاهد دينته الله ديجو ووحبذا دتك لبره وحلبره وحو البنا بركة ذي وحك لو يكد ويهن سببته عافمات كبركة ديسو وإن عافمات غبتو أدبت غبتو أذن حنون دريمين أمني كبركة ديسو وإن قصي حتى أذن عبسين قبين قول قول نقبين وحو يري من تمام العيش ما قرت به أعين ذي النعمة أثرى أو أقل وقليل أنت مسرور به لك خير في كثير من دغل نلشا لما يسترنانت هذا وحا كميدا قف كان نعمد أصحيبك هو حولها هايستو وحا أو هايستو إنو كو إلقبو سدو أما هاو بطان أما هاو يرادان وحا كسي يا بدنبا وقليل إن ير وأنت مسرور به أكو قنع سنتها وكفر حسنتها باكا قبضن إن بدن أو بدن أو دن فربكو هين بعدها ودور كجرتو ما بهي سبب معوان قلتا كتابة ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى ولا ليال إخواني وأخواتي في الله وحين أباهن هاي بركاتس أن كشاكينين إن أن رادينو ومحاق رادين لأن هاي مالين والبا السلام عليكم ورحمة الله وبركاته مالين والبا مقاش هاي محاق أفكر الله هاي هورت بركة نرشينا عرورتينا مالكينا وحبرشدينا إنن أباهنا محاوقة فكر الله ومر والبوت كتو نبيك قصر لذا وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم بركنا أن أكو على العلن يسو وضياش كم قشو وعددك كم قشو إنك انتفري ستكف كرتو محيط هاي محيط ارتا حدا في رسالة مر والب إلهي أمبي حرير الله هذا وحي إلهي عن حرير الله هين بركة ولا قسيبة وحي إلهي حرير الله لنا والله بركة يا بركة أنا وحنري وحول باير لشركة كوبتان أو كوبلالان وحول با أو بدننا حد يسم كتير بركة وحفة إدامه وكوير هذا قصة عجيبة أنا ما عندي كشكة لكن أنت أنا قصة أوجارين قابك وحكو بركوبان وحكم إذا صدق هذا وحلا بحيو دتك فهمي وحبحنت يصدق هذا وكيف إيدي سين أرنداس دتك أن فهمنا دي محي صار مرتع إرزاق دي ما بعرف أفهمه سين هدون كل كشة كشتوي حسوا صار قلبه كم صار مرة يسين بدن صار ما دتك وحبحية لكن ويكون صار أرتع ويصار مرتع تصالير أنسية عثمان بن عفان رضي الله عنه مركو دياري جيش العسرة محي قارتي باريه تمرت أولها وحي قادي حد دافع وآت أبداً وأن قرن إنسان تمرت جديه سنين دافتي كون جيد ب
بقول كن أوجد يكبرا وحير كدي قصة عن شيء جاينا والزبير ابن العوام مركي لمناي وحال غلها الدين هل مليان يلا بقول أو كن دن لكن سجوا أو لمناي رضي الله عنه ويل كيسيب عبد الله أبو كلادر دارمي أو يري يا بنية إن عجزت عنه في شيء فاستعن عليه بمولاي دينت انتهس لأقبال يقول لي ما أنت أنا وحي وقتها أنا صعوه أو لمناي دينتهس بحي أو هدي أي كوع عصلة تدعولي سكدر أنت دينتهس أنا جم مولاي قال إلهي لكاش إن عجزت عنه في شيء فاستعن عليه بمولاي عبد الله وحيري فوالله ما وقعت في كربة كربة يقوم أدعى دين تسكو سابسا إلا قلت يا مولى الزبير أقضي عنه دينه إلهي زبير مولاه سأهاي ودين تاني يقود بانها لكن زبير مركز زبير من العوام رضي الله عنه كموسى تجين مال درهم يدينار منك كموسى تجين لكن وحو كتجي لباب بصر دوله أو مال كلها أو عند سنين أو علا ومقال هذا مركز كفه عن دتك وحبلا كفلين سمين أركض سمين أركض ده بدت بوسس قبصده وملها ح ح حقده حاجة كده بيوقع على بيكون دول كويح وكتر واحد بركيسان إلهي وحياة بدن أو شيء أو بركيسان بقول لك كتر مركا حاجة كده مركو إلهي بري عبد الله ابن الزبير إلهي مركو بري وكوع العليه دول كيبا أكلك عي ولا قطعي وحنا لو قطعي لعك أد وبدن أردن إلا إياه كنتن مليون يلا بقول أو كن بالعكسي لكن زبير دين تكليه كموس تنتجين يلا بدل الكليه أفر حاسنا وكتجي وحين قطعي مركا دينتي إلا بحيد دينتي ما قيد لما يدمعري هل مليون يلا بقول أو كن دينتي على قبل عابد مركي ليري إسلامي هلاقة يبينا حاسسكي وكتجينا مد والبوحة كسو هجاكتي هل مليان يلا ببقوله كن أدين تقد لقولها قدرت هذا لك دعاء أيذا بركة الله جهلا دعني ماذا يدعاء مرك إسكو بيرتو إلهي إن لبريو أو لبريو أو لبريو وحيابها بركة الله جهلا بيكمتها قصة داس وحكو قرآن تهاي أو وريي رواه البخاري في صحيح وحكى له وعجيب كه حلقي وحكو قرآن في مسند أحمد أنه وجد في خزائن بني أمية حنطة الحبة بقدر نواة التمر وحي مراء كيس كتروا كيس كتروا أكرك وحكو قرآنهين وحكو قرآن وشيء دونا لكن وحلقي بني أمية سبرار كاس أما كيس كاس وحا كتر مرتاس مرتنا وحي اللي أكتهاي قدرت لفتة تمرتا لكن دتك مركز توجم أي قانون حلا قال هلاي دتك ما بيجي قانون بجيت كاس يمرهاس من مسوق قارين وجيت مرهرة باباي ولواي لكن كيس كوركي سواح كقرن كان ينبت هذا في زمن العدل مرهان يجيت كمرهان ضلا وحي بيحي ترين زمن كي عدالة أي تري ترتي مركز دولك إني جيدة رمضان أو حيوانات رمضان أو extinction كان هذا لقاه الله. Many animals are becoming to extinct. صوما واحد رمضان أي حول بدن. واحد رمضان أي جيدة بدن. دول كويس بدلا يا. دتك واحد كور يسين climate change إيوه عملات إس بدلا يسوا أنت سكاه الله. لكن عد كاه الله يسوا بركة دي إني يراتي ممغلي سد من أركيس. إنك استو إلهي أوليها ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون مركي فساد كرولك كبطي كي دنبقها يكي كلاي فالحمد هاي قيدها اللي ترى بعها الغضا دين هاي مالها بدل لو سخين هاي وبياشي يلقق لو سخيي وحاس لبعتها كرلا تلفتر كذا فساد كرولك اللي وصف بين هاي وكميدي هاي بكاز إلهي مركو ددك أبور هاي ملائك تمحوش هاي إني خالق بشرا من طين وحكلوكيري وإذ قال ربك للملائكة محكيري وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة دول كان
عد مسؤول كا أو خليفة كنقطة بن أصلاً ما هذا لكن كيف فكرته أوفير سته دول كان دن أنا جو نوسب سين حيوان نادي أنا جو قاعدي جنو بدأ يبر يبقى أنا جو قاعدي جنو ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات أنت كمان لكن وحسيد أربا وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا وحول بإله أبو ردتك كفل لبلان حتى ملائكته أنا جاي نوش قيسا سيسا حدا أقول فكر مت قريسة دم بجاجة مت إلى علنا يسوع له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله رقيب عتيد كل وحول بمركة ستة بقوا أكتر دو بن آدم كي أشقينا يعني إلهي نقول كان أنا جو نوع أبو رأينه خليفة نقدر يقول لكن مسؤولية ديني ما كسر بحني ما كسر بحني مسؤولية ديني سيدي استرادد مركي مسؤولية اللي كسر بحي وايو بيبركضوا يرانا يسا بركضوا نوحي كوحي رانتهاي ألا أدوانشو يضاعد نمو بل أفير سادة بركضة سي كوتهاي الدوني دان يسي أسا ما ينيسو ولا ليال إخواني وأخواتي في الله وحان مضنهاي inan eeg eegno oo raadino meelaha barakada laga helo iyo qaabka loo helo hadaan ogaanay inay barakadi sidii hore u badnaan jirtay aysan u badnayn hadaan ogaanay qaababka loo helo iyo inay ilaahay ku xiran tahay sababtoo ah adiga maanta ma dhigi karto waxaana barakeysan barakada ilaahay iska leh ilaahay bisa iska leh waa eray diini ah waana dareen qalbiga galo oo qanac iyo إنا كقنا عضو قرشها يقيبت قادرك إنا كقنا عضو لجهله وحير هذا هاي ستو كقنا عسنت هاي وحاس إله كبركينا يا سما بركدي بوتاس مد لكن شيفه جوري وين أو دبقة أو عجيبة بروح سوار كأنه كتشره جوري دجاجت لوردس سو عليلي قلبي كيس كتشره مد مال يرى بول هردنه ولا جي يا بابا حتى عربيس إني سو شيء ده جوري كتشر عليلي كيسنة qorada ka dhacaysa waayaabaysa kee labadooda qalbigiisa degan yahay oo hurdo fiican haysto oo qanacsan waxa ilaahay ku siiyo yar inaa ku qanacdo waa qayb weyn aan eegna marka aan isla fiirino bal barakadan aan raadinayno oo baadi goobka ugu jirno aan doonayno inaan ka fakarno maadaama maalin walba aan maqalno assalaamu alaykum waraxmatullaahi wabarakaatuh isugu duceynayno atxiyaadka ay ku jirto quraanka ay ku jirto meel walba ay ku jirto barakada noocaas ah raadinteed aan raadinayno sidee loo helaa ina isweydiin xaq waa u leena ko mujtamaan muslimka amarka ilaahay uu ka baqo oo u soo noqdo daacada ilaahay iyo inuu ilaahay amarkiisa yeelo wixii uu ka reeban iska daayo oo is caawiyaan barakada markaas waa la helayaa waana taan sheegoon iraahday cabsida allee ku xiranto walaw anna ahla alqura aamanu wattaqaw la fatahna alayhim barakatin min as-samaa'i wal ard لبو الشكر على الرزق لأن الله جل وعلا يقول وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد قيبت الله بعد بركة سيد الله لا وإلهي إن كشكر ذو نعمة وكسي أما كويرات أما كوبناتة إن أبالكاس أهيسو وأد كشكر ذو إلهي وهول وين وانا قيبتا قيبتن الله هلا بركة وانا نمبر لبو نمبر صدح وحرب عينا قضب أيه إن شاء الله أنت أنا نصدح وقارن شكرك النبي صلى الله عليه وسلم وحيري ما أنزل الله من السماء من بركة إلا أصبح فريق من الناس بها كافرين إلهي بركة سمدك كمسو دجيو إلا قيب دتك كمدة باكو كفرده وأن إلهي كشكرين أو قرصه نعمة إلهي وسبي رواه مسلم صدح الكسب الحلال وح أكسبنا يسوع مش أي كاسو قال يعني إنها أكتو أو حلال عاد كسبته إيه إنها تكفقته واجتناب التعامل الربا ربا ذن إنها استكفقته سببته إلهي وح لي يمحق الله الربا إلهي ربا ذا وباب عشاء بركته كقلاوي وببرتاوي باب عذاب ويربي الصدقات صدقات عن شيخ نيمر كان عثمان بن عفان سوق هذا إننا صدقات بحنت هذانا وقيبت صدحاتهم تلماما يو إيه بركة الله له أيضا سيدة حسوستان
نبي مركو دتك كولدر دار ما صلى الله عليه وسلم إن أي كسب حلالة كسبان وكد دالان إسكن إلى ليان وحوط المامي وحوير إن هذا المال مال كان خضرة حلوة ووح قرح بدنه معان حولها يلعقت إيو دتك ويتعليه إن العق يحولها لان ووح قرح بدن ومعان قلت تعليه فدوك من أصاب به بحقه قفكي حقي سسحة وكسبه وكسو قلو قفكي سسحة وكسو قلو وكسبه أو إسك إلى لي ربقي ربقي وح لحريرته إلهي وح ليه هاي يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم من أصاب بحقه بورك له فيه قفكي سسحة وكسو قلو حقي سعادقة سي كسب حلال أي كسو قل إرزاقته أي كسو قشو إلهي وبركة يا لكن وحى بدن نبي قمر كشي كي وحو يري لكن وحى بدن مد بدن أو لحدوا لنا أيو مال مال كلحدوا لنا أيو وأنا أقاب يلين ماشي كسو قشي يوليبا ماشي كي ماتي منا لعق مها شي وحارتو كسو مي انتي كسو قشي حلال متهاي آخره أنك فكرين مركا أرنتاس إن لسك إلى علينا ومهم ورب متخوض فيما شاءت به نفسه في مال الله ورسوله ليس له يوم القيامة إلا النار قيامتنا النار وحنا كأفعيد مايو وحنا وري حديث كاس رواه الترمذي أفر أن سكوت ضيمرك إنا مبوبسيو قطب كأفراد القصد إنا ده حيسطو وعدم الإسراف إلهي مالك مركو قصي إنا ذن وبحن إسرافه عادن كنت مش لينه سي قابدن أو بحسه بلديدا يا وإنا قف مسؤولة وإنه إلهي مالك أنك سي أمانة تايكونه ودين دون آخرة شلن كابحين يصير بإنا أكتر مش أكو بحنا يزه أو عادن كو بحن باشال يو حيابه آخرة لقو ودين دونه دب كو كيني دونه إنتان آخرة لجارينا بركة مالك عاد بيبا يسبا بركة العام بنقنا يا هدي عاد مالك إلهي كسي عاد حيسن ويدو ولا تؤتوا سفها أموالكم التي جعل الله لكم قياما بإله إليه حولها اللي ننسيه وابا قيام بإذنهم به سيدا استرادت قف كل إله إيه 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 مدان في عنين إيه قفان حفيدي كرين إيه لو مانا ديبا أذيك لفتك عقان إسكي إلالي أفر قضبك أفراد وإن هذا إسراف قصوب إنن سببتو إلهي وحولي إن المبذرين كوا مالك كل إله وحيهين كانوا إخوان الشياطين شياطين تي ولا لليهن كواس ولو ذا كان قابك طبيعتي وحي سمينا يعني. وكان الشيطان لربه كفورا شيطان نوامد أليه سعاسيي وكو كفريي هذا وحي الشيطان سوء قلو وحي الشيطان سوء نح قلو بركة كبيبت بركة لك قادة واحد حسوستان حديث كنبي صلى الله عليه وسلم أعظم النساء بركة دمرك وحا أبرك بدا أيسرهن صداقا مد أم هيرك فضود مركي مهرك الله سمعنا إن شاء الله ومغلس يعني خطبة دي أما محاضرة دي شيخ محمد حاليك وكشي وكسو جدي هل كان أو حق بدن كسر أي وحب بدن كشي كي بركة الدمر كأراس كذا مركو دعاية رهرك مدة مهرك وفدودي هاي أن ترتن يوم مد كان قعد كي يوم قال هلا جارك أنا كتشرين أقلبي ونكسن يعرور بركة سن يرر في عندونيسة تاسع بركة كتشرتها إني مدة فدوديسة مهر كذا وأنا واحد مقال هذا كتير فيرنين قلبي كذا دعني ما إلهي درتيس أوكي على يحكو أي جي سبب إلهي درتيس وياه لكن مدو يحرني أوكي على كلا كيم مقال هذا بركلا دلوين كلا خطر يحرني هنا وحكة لكل حشرتي ترتن تحس بركذي وين عمره يسا ويكوي عن يسا وحنا نبي يري صلى الله عليه وسلم سيدا هذا عن شيء أعظم النساء بركة أيسرهن صداقا إن رواه البيهقي والنسائي شن رنتا سيبا جنعستا دا غورتا اي جنعسي وكتران وحا اي كالقضانا يان حدي اي رنتا كشيغان او قيمها اي سنبين كشيغين بومبوني سبادن او بلايقان اي سنكدرين ايجانا بيعو دوا الله بركيا وانا حسوسنتين حديثكي النبي صلى الله عليه وسلم البيعان بالخيار ما لم يتفرق فإن صدقا وبينا بورك لهما في بيعهما وإن كتم وكذب محقت بركة بيعهما رواه البخاري ومسلم لبدا وحكال قدنا يساقنا عستدى هدي رنتك الشيغان مالك هذا إلهي وبركيا هدي عديان وركا
waxba aysan soo qarin hadii la laab kale uu jiro iyo howlo kale oo wax kale dhimato aad kala yareyso waxna aad qarsato waxna u sheegto ayadana waxa dhacaysa in barakada laga qaadayo qodobka ugu dambeeya oo asbaabta barakada ah waa ducada waana xasuusataan xadiiskii aan soo marnay ee Zubayr in uu rasuulka sallallahu calayhi wasallam حديثك عن صومر شكدي عن قصدي عن كل شيء كيان كوضع مر والبينو بريء إلهي أو دهي يا مولى الزبير أقضي عنه دينه وأنا تي سيدي دعدي وقدم بنتي إلهي وحي الله هي مركو كل شيء كيان حياة طيبة فلا نحيي إنه حياة طيبة قفك مركو كل شيء مركو ليه وحاء إلهي كت المامة يا علماء أي كت تفسيرين إن أي تاين نلل بركة له حد إن أثرك إلهي جاه يقول الرب إني إذا أطعت مركي اللي أضيعه أنيجا رضيت رالي بان نقضى إلهي وحول لي مركي أنيجا اللي أضيعه رالي بان نقضى وإذا رضيت مركي أن رالي نقضانا باركت وان بركيا وليس لبركتي نهاية بركة إذنا وحد ماد ماله وعن رجينا يا إنان وحون كأغاني بركة وحي تهي بعد قوب كاسنا نسلق قلنا وقفل بهذا كدب ويسكد ديو إنو raadiyo noloshiisa iyo wax walba oo haysto sidii ay barako u yeelan lahaayeen barakoodana waa waxa wax walba badan laanteed ay ku yaraadaan wax walba yarna la jirkeeda ay ku badato sallallahu alayhi wa sallam ala sayidina muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam wa salaamu alaykum wa rahmatullahi wa barakatuh